मला तो तो देखो जा खलक दी चाहता हेरु मेरु की ड्यूटी करवाई सर जी मुंह खान मुंह को देखा खड़ी ड्यूटी करूं ड्यूटी सर ना खड़ी ड्यूटी करवाई ना मुता तो तो क्रशन को न करी तो रूम भी ना क्रशन को सिसे हम ने दे लो है ना दे चिता तो वही ना देना ना दे आ ना दे कैसे हो लगा दाजी वही अच्छे हमें वो तगड़ा लुक बंद बस ना ना चेंज कमा चेंज दिया उसको हाजी स्टार खबर में बड़ा करेगा हाजी आओ कदे समझ ना लो ना सिंह सवाल जी ये डर की जो फटे वाले आओ कर मैं क्रशन को कम दे ना मिस्टर क्रशन मिस्टर कम दे ना ना मिस्टर मिस्टर दे उस पर जी घर करे हो माँ तूबा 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 मैंने उसे रिश्ते दिया था तेरे क्लासिन कोम ने मुझे क्लासिन कोम नो वो आप बता का टेंट नो سلام نواز سلام نواز ولا شتسلم ديفا عشا ما تريزي نو ولا بلاتا مي ممتاتا لي ما كانا نو مال كما تريزي سخبر ام تاسو توي ديفا عشا وي جي السلام عليكم جي لا تو تو جي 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 زمان تشرف راه سلام نواز ولا ما انا جي نسكم جي ولا كما انا تكين خبر بل زين يا شيخ ابو راشا دي خار راشا شنو تم جوا ما غوري خانجي خانجي جو كون پر دي غريب تلے دا پل بال بچ تروان دي پري تول تول چلن دي غريب انا نو کی جتے جانا ها ها دي خار جي جي سم سم ہو دي ولا تن ما غوري تا خدا تا تا خراب دا لت و هي و هل ملك و لك غريب سلام تا دي خار راشا پن ها ها دي خار و دي دلتا سرے وار خطا کوئے گا سم دلتا سرے وار خطا کوئے گا خانجی خانجی اسے وال مکل پرے دے غریب سرے ہوئے چیزی پرے گا کنا اسلام آباد تو تبل چانی وسمی رسی آئے غریب آنا اسے بے ہوتا نا سلاسی والے بے خوش نگتا چلو کما خانجی غریبی بکور تا لا تو کور تا روان نو کور تا سلزی نو خلق کور لا سلزی سلزی بال بچ نظار رسول جی مو ولاری ہوتے ہیں بال بچ نظار استاسو بچی نہیں کنے جی مو بچی چاہتی ہو بچی نشتا دے پرستو خدا سے کارو کر سباد ہوتا ہے لکم کلی جی لکم کلی دا باچا بام خیلو زمان نما خیر نما خیر باجی را جی باجی ها باجی با من خیر او کار سکی جی دا باجی کار کو باجی او باجی را خطول میو دے نہ تو رات ہو جی ها باجی لگا کون تر باجی بس جی کون تر یو دغه مخی جی سو کر جی تما تا بدباش او غلط کار تو ته دی خو له زه دی خو لا تما تا بدباش او غلط کار دا برید دا بدماشان دی نو چیزا ما برید دا بدماشان دی اوستان برید دا بدماشان دی او کنی رکی او نو زو خو سرکار ما نو زو خو سرکار نی نو زو اوام ان کنی ولی سی نو اوام اوام خو سرکار لان دی نی غیگا ما خدو را ما تا ورمان نیزا ما تا ورمان نیزا ما خانسی کرا نیزی تا چلی ما ما جتا خیر دی جتا خیر دی جتا من نی جتا من نی میں تو قانون نہیں تو قانون ہی ہوتا نیم قانون ہی اور جو فول ہوں صحیح خبر آگا جدی صادر تعالی شیر ہاں نو تے پرے کرتا تعالی صادر کسے سے نہیں وہ دے گا صادر تعالی شیر دورا کم مرزمی لیتا خراب شو وا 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 من دوئی ما دے خراب وا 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 نسے ہو نسے انسان نیم تاس انسانان نہیں کنی آو نسے میں انسان نیم تو نہیں انسان تو غریب آگا غریب اور انسان دے نا ولی نلے ولی نلے ولی غریب بطولو نا ولی انسان نلے وام وام غنی او دے گا بس تو ولی خانا ولی جی ولی خانا وخانا نزائل دے ورکوٹے نزائل دے ورکوٹے دے خطور مختشا نا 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 ن
تزداد كان بلتا قرباني ورقة تقول لنا تقول لنا لا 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 ما لك ولا مثلا كاسي وحي وحي تاسو مثلا بمجا بمجا نشتا شي سر مشتا شي مزيل لي باتي مزيل لي باتي لا يا راس توقورا مرسا بلا مجا بم نداخ مراخ مي يروك انا نداخ بل سادر لمي ولي يروي ديكي مزيل لي توقور شكنا ما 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 اسم ندي شي ولا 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 لك فاشلك فاشلك لك فاشلك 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 زده تم پده کدو کی ستی پا کدو کی ستی ستاس خوز مکمل ما ده خرابه جی موال وی کدو نا دی مزایل جور کنس وی کدو کی ستی زده ام ده کدو کی ستی نو بی با آئی شا بچه باتی کانون ده وی تا پا کسی ره نشه باچه که کدو کی اسم نی کدو کدوی خده کی اسم نشته والله که پا کچه تا مادا مادا یا روا کدو نم یاره گی بسم الله لا كفك اسم شجي لا لا خير وي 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 اه سيدي بقي سيدي بقي زمان ده شاب نحرينا كبر تا خو البدي کے سنشتا تن سيدي بقي روح لي بستر گو دازڑی نہیں نہیں او جازدری نیری نی اه اه اخوال دیگه سنیشتا نو چی کدو که زنی نی نستا اگا خونه و بکیسا خام زنی بگی کنا تا ایل پا دیگه سنیشتا و دازدری دی ها نو کلی دی نو همی سکی را سوا تا دی زورو که چالا نوم تا تا رو غیدی تا رو دو ویل زمان سیبتا تا زنی کم سنده چالا نی یا زنی چالا نو لیشم ده کانونی پا دی زورو که کار دیگه سنیشتا و دازدری پا کرو و تا خبرو آجی نا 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 نا